ሽመይ ዶክተር ሃና ሃፍ ዝበሃል ማሳችሴት ኣመት ቃቦስን ኣከባቢ ሰመርቪል ዝበሃል ሞያይ ከዓ ናይ ውሽጣዊ ሕክምና ክኸውን ከሎ ስፔሻላይዝ ኢንፌክሽስ ዲዚዝ ማለት እዩ ሕማም ተላገም ንሱ ከዓ ካብ ቦስተን ኢስራኤል ኣርሕቕ ኢላ ትርከብ ከተማ ልን ትበሃል ኣብኡ ይሰርሕ ማለት እዩ። ቀንዲ ዛዕባና ንሎም ማዓንታ ረኺብና ዘሎ ኣብዚ ሕጂ እዋን ኣብ መላእ ዓለም ዝረአይ ዘሎ ብኮቪድ-19 ወይ ኮቪድ-19 ዝፅዋዕ ሕማም እዩ። እስኪ ንመእተው ክኾነና ምእንቲ እቲ ሕማም ኮሮና ወይ እውን ድማ ኮቪድ-19 ድብል ስም ንምንታይ ተዋሂቡ? እቲ ኮሮና ቫይረስ ሓድሽ ኣይኮነን። ኮሮና ቫይረስ ብዙሓት ዓይነት ኣለዋ። ገሊኦም ኮነ ሰዓል ገለ መለድሕ ዝ ፎኪስ ብዙሕ ሳዕብን ዘይብሉታት ኣሎ ከምኡ ኮሮና ቫይረስ ዝበሃል ድሕዝ እተን ካልኦት ግን ክብድ ዝበላ ከምዚ ዓበ ሕማም ኣምፅአን ዝነበራ ናይ ካልኦት ኮሮና ቫይረስ ድማ እዛ መርስ ድማ ናይ ሚድል ኢስተርን ረስፒቶሪ ሲንድሮም ትበሃል መፅያ ዝነበረት 2012 ካልእ ከዓ ሳርስ ትበሃል ሲቪር ረስፒቶሪ ሲንድሮም ትበሃል ካብ ኣብ ቻይና ጀሚራ ነበረት ብ2010 ሓደ ዓይነት ፋሚሊኦም ምዚ ሕጂ ኮሮና ቫይረስ ወይ ድማ ኮቪድ-19 ንብሎ ዘለና። ስለዚ እቲ መበቆሊኡ ሓደ እንድዩ ሓደ ፋሚሊ ይኹን እምበር እቲ ሕማም ኣፈጣጠብኡን እቲ ሳዕሬኑን ቁር ፍሉይ ይብል ማለት እዩ። እዚ ሕማም ካብ ተረኣየሉ ጀሚሩ ምስኡ ጎኑ ጎኑ ድኸይድ ዘሎ ምውሻብ ወይ እውን ኳረንቲድ ድብል ቃል እዩ። ሓደ ሰብ እቲ ሕማም ምልክታቱ ምስ ተረኣየ ሞ ተመርሚሩ ድማ ምስ ተረጋገፀ ክውሸበሉ ደለዎ ግዜ ይፈላለዩ ድዩ? ምክንያቱ ኣብ በዓል ሰሜን ኮርያ ናይ ምውሻብ ግዜ ሓደ ወርሒ ክኸውን ከሎ ኣብተን ካልኦት ሃገራት ዓለም ድማ 14 መዓልቲ ኤንድ ህባ ደለዋ እሞ እቲ መዓልትታት ይፈላለዩ ድዩ ወይስ ሓደ ንኩሉ ሓደ ዓይነት ዝኾነ እዩ? እቲ ዝበሃል ዘሎ ብኦቨሮል ንሕና ኣብ ኣሜሪካ እንዲና ዘለና ና ናይ ሲዲሲ መምርሒ ወይ ድማ በቲ ናይ ወርልድ ሄልዝ ኦርጋናይዜሽን መምርሒ ክንከይ ከለና ካብ ሓደ ስርባ 14 መዓልቲ ዝበሃል እቲ ካልእ ሃገራት ከምቲ ናሃተን መምርሒ ከም ድላዋ ምትሕጊ ክገብርዎ ስለዝኽእሉ ዋላ ወርሒ ድዩ ዋላ ካብኡ ዝበለፀ ድዩ ገብርዎ። ግን እሳቶም በዓል ኮርያ ገለ ብሓድሽ ደም ጀሚሮሞ ዘሎ ብዙሕ ኣይተምሃሩን ኣይረኣዩን። ንሕና ግን ሕጂ እዚ ዳሕራይ ሕጂ ዝመፅእ ዘሎ ማለት ኣብ በዓል ዩሮጳ ይኹን ኣብ በዓል ኣሜሪካ ዝረአ ዘሎ ግን ቁሩብ ትምህርቲ ክብኣቶም ረኪብና ኣለና። ስለዚ እቲ ኣፈጣልያ ከምኡ ክኸውን ይኽእል። ግን ድማ እቲ 14 ክበሃል ከሎ ምናልባሽ ተለኸፊ ዘሎ ሰብ ኣብ ሓደ ስጋብ 14 መዓልቲ ውሽጢ ሲ ምልክት ናይ ሕማም ከርኢ ይኽእል እዩ ብዝብል እዩ። ካልእ ከዓ ኮረንቲን ክበሃል ከሎ እንድሕር ዝሓመመ ሰብ ኮይኑ ብጣዕሚ ተኣሽሙ ቅድሚ ሕጂ ንሓደ ምስሉም ተራኺቡ ፀኒሑ ንድሕር ኮይኑ ድኣ ሃይ ሪስክ ንብሎም ሳቶም ከዓ እቲ ኳረንቲን ከውንሕዎ ክእሉ እዮም። ካብኡ ብምቕፃል ምልክታት ሕማም ኮሮናን ኣገባብ ጥንቃቁን እቲ ቀንዲ ዛዕባ ኮይኑ ደሎ ብዚ ሕጂ እዋን እሞ እስኪ ምስትናትና ልምድና ማሕበራዊ ሂወትና መነባብሮና ብዝዛመድ ሕብረተሰብናትና እቲ ክገብሮ ደሎ ኣገባብ ጥንቃቐ እንታይ እንታይ እዩ? ምልክታት ሕማም ከ ብርግፅ በቲ ሓቀኛ ሳይንሳዊ መገዲ እንታይ እዮም? ኣራይ ናብቲ ምልክት እሞ ንኽእል ናይቲ ሕማም ተገሊፁ ዘሎ እቲ ኮመን ሲምፕተምስ ንብሎ ወይ ከዓ ብብዙሕ ግዜ ዝርአ ዘሎ ማለት እዩ ንሰን 3-4 ኮነ ሓደ ረስሊ ማለት እዩ 104 105 ገለ ብከምኡ ዝጅምር እዩ። እቲ ካልእ ከዓ ሰዓል ጥራይ ንበይኑ ማለት እዩ መብዛሕትኡ ዘረቕ ሰዓል እዩ ኣሕታ ዘይብሉ ማለት እዩ። ገሊኦም ከዓ ዕትሾ ክብሉ ክእሉ ይኽእሉ እዮም። እታ ሳልሰይቲ ግን ዋና ዲፋይን ትገብራ እንታይ እያ ሕፅረት ትንፋስ እንድሕር ሓደ ሰብ ሒዝዎ ማለት እዩ። ንዚ ከዓ እንድሕር ድኣ ታሕቲኡ ሰዓል ገለ ክሕዘና ከሎ ከምዚ በዓል ፍሉ ገለሲ ብዙሕ ናይ ትንፋስ ምሕፃር ኣይ ህልወናን እዩ እንተ ደኣ ወይ ኣዝማ ድዩ ካልእ ፀገም ተዘይብልና ሕጂ ግን በቲ ቅድሚ ሕጂ ናይ ምትንፋስ ፀገም ዘይብሉ ሰብ ግን እቲ ክገጥሞ ከሎ ናይ ምትንፋስ በዚ ምናልባሽ ሕማም ሒዝዎ ክኸውን ንብል ምናልባሽ ሳንባ ተጠንሽፉም ክኸውን ይኽእል እዩ። ሕጂ ዓብ ምልክት ይሱ ገገሊኦም ከዓ ቁርብ ኣሎ ጎሮሮ ተወርትወት ንብሉ ወይ ከዓ ንድሕርሕርሒዝዎም ገሊኦም ከዓ ቁርብ ናይ ድኻም ገለ መሪ ስማዕ እምበረይ ካልእ ቃንዛታት ገለመሎ ብዙሕ ኣይረአን እዩ። እቲ ሶሻል ኣይሶሌሽን እቲ ምውሻብ እዚ ሕማም እዚ ተውሲ የብሉን በዚ እዋን እዚ ዘለዎን ድማ እንድሕራሉ ተባሂሉ ወይ ድማ ነቲ ብርቱዕ ሓይሙ ዘሎ ሰብ እዩ ኣብ ገሊኡ ካብ ሆስፒታላትን ገለመን ዝርከብ እዩ። ግን ከም ኖርማል ውልቀ ሰብ ከመይ ገርና ኢና ነቲ ሕማም ዘላገብ ብከመይ እዩ ኢልና ክንሪኦ ከለና መብዛሕትኡ ሰብሰብ ካብ ሰብ ንሰብ ወይ ከዓ ኮንታክት ማለት እዩ ሰርፈስ ኮንታክት ማለት እንድሕር ድኣ ዝሓመመ ሰብ ላስቲክ ድሒዙ ወይ ኣብቶቡስ ነይሩ ድዩ ዋላ
حاجين ديو ولا معزو خطف ديو ولا باكوتات ديو نحن دا حدا بتحمام تلخيز نبرسا بنحر حيزو هو اتو فيروس اقول نقول بسعافات كيكونس مع الساس الحساس خقل عند هرحيزنا يو اتو فيروس اب ايدنا خلق بيخقليو كوم اخ كيفلتنا عيبنا لحر خاسينا ويكان جسنا لحر حيزنا افنا لحر حيزنا بوغرو اتو فيروس كاب بيخقليو ازي بجاكاتي قاقا سبقينو تسعلن كعشوك بلن كيلد بكاز بهال نعقول ما نزينا يكلوز كونتاك مالت حد كالتانيترو ويكا تكتيت نبلو قرب داشمو قليلكم نحفزوه مخنياتها اللو مخنياتو اتحادة سب كسعل كاللو ولا خعوت شوك بل كاللو اتي دروبلت ويكا تفتاف فيروس لذلو ويكا تحامة زحامة سب تحكوين يو اتي تفتاف اب ايان انهي خئليو دحر ايو ودق مالتي اتزم دحر دعانة تاب شديت جاما قريبا دحر اطولو خوينة اتي سب كسعل كاللو ويكا شوك بل كاللو اتي تفتاف أب جزء أي كهر مخيو، كاب جزء أي بإذا نحط عندي فيو ويك أخم تين حركينه بوجرو كحمام كلخ النخيل مالت، وأرح صراحة أول ما social distancing بحاله. توم high risk ويد ما نتحمام بزيادة استقعدوا تواجه لهم دقلة ولا لو كفار حبرة سب كمنيوم منيوم توم كتنقع ولا لوهم. جي تيم تنقع أب كل اللي كخون زلواهم. مسجات حجي زر زلوا أب عبيت مالت عدم أكثر عن سمانين زلوا. ويك أول خمس سنين زي أصلاً مدكوا عمالتي يوم هني عطوتي إميون سيستم قرب من البش حدس يزبل خون بحل فقن عب خلنا كانوا قد حمامات من هلونا خون بس وقع كم شكور كم دم بزحي ويك إميون ديفيشنسي مالت كم ذي إتش آي في زلوا وسب ويك ما تقول ما ذي كم زرو ما تنزل زلوا وسب اللي حبت أخذ تات نتي حبت أتمنى الناس تبوها فرصات اللي حراليو كم ذي ترانسبلانت زلوا وسب ولا ناي كوليت دي ناي قلت ويك كانسر إذو أب تريتمنت زلو سب أجزياتهم كلهم أتي ناتن إيمونيتي ويد ما نايتي مكالا خل نايس نفس أب نفس زلو سلزي سارح زلو أجزياتهم هاي ريسك نبلوم أتي إذوم هاي ريسك بهالي خلو مبزحتي أم نحر بعد ما داتي أم وال complications زلومي ولا نعاش دخون كاون ناي pre-existing ولا ناي سام بحمام نحر اللي هو شغارة تتي ويكا أزمة زلو بحاج إيرو نحر دقا تلوك حمام تخوينو نساتهم كأخير استبهالو إذن زي أتين يوم بقري أتي أبزحت يموت نريو ذلنا أبيتيو جن كأنا رئي لنا أبنى أشتو فقا إدمي أم إسرا سقابر بعزفونو أمامات أتليس إسرا خاب مئتي كابزهم كلهم زحامو ذلو نساتهم كاب أم دمما دارقا 6% كابزهم نبال إسرا فرسنت إن أشتي أم دي لما دي زيب اللهم تعيات ذلك ذلكو ريس باحت زيب اللهم كاب أتم كأحد يتلت خاب مئتي زخونو خقا أب إنتنسيب كير ما كالي من زيتها تحيزو دل العالم تايو قولعو خا نازي حمامناي مكلع تاخدو ام معرخن ديو جي اتي قولعو خا بهالكالو نبل مس انفلونزا نحرا ولا يبنايو انفلونزا قولعو تعني تكعيو اتو عبيتن نتم قولعو ما اشتون اشتو قنا ايمينيتي قل بزوح سزي قورو بهال تزي نايزي كوفيد 19 مالت زي كورونا فيروس بزوح ابنا اشتو اير كابن زلو ابنا اشتو قولعو جين إذا نقول عزيهم عند هرد أحيزهم يعني infectious يوم مخنياتو سقرار رعلو بسنج أتاف هلو لاي بتقوانتي ولا تمترمي هلو ما يهلوهم بزح فيروس انت أشمو تحزون كحزو سلازي خقلو نيتو ما بجازة زلو انت خمس خقل يوم جنبال ملتي جنريشن هلنا نبال أبو حقوثات هلو وعباد أبوثات هلو قول علو ثلاثة أربعة جنريشن بحنزة أطلو تقلو قديون هلو إذا نقول عزيهم وعلى ساتهم أحمون بري نري إلا نبز حمام نري ما دينك أب تاينا زما تقول أخالو هل نروم حمامات بزو حي أيتها هلين جن عند حرد ريسك هاي ريسك عند حرد كوين من أشي كوين مورو بزو هاخد قامي خيو جن زم قلعو زي حزو ميلا عند حزو وان جن أتات أنكي نفس درأ هذا لا مالتيو تدر أي ملك تاتك أب قلعو ده تفلي ملك تات على لودي ويس كم تحفش أو تدر أي ملك تات هذا عينة ملك تاتي لولو هذا عينة ملك تاتي زول ولا حانتي different اللوي مثلاً flu like symptoms يوم تبلو خمزي تعال كروب عشون بالي قال ملك تاتي هليو جن تا وانا فللي زلان تايد ألا flu بتعني ناي أنزا ناي تعشون جوارك نتعلو حيال حيال سيبرات قال ملكلو سوتات أب كوفيد 19 ويد ما أبزنا كورونا فيروس أيضاً. تم قالوا عجن ولا إنفلونزا تخونات تم تمام مايلدر وحجز بالي وحجي
بزح السيمتم أي أي بزح حيث أجرن كابنا كوفيد 19 ولا نشتيقون ولا عبيتي نفس الصورات حدشتي ولادات دول دلو بحجة فلو يدخون كقبر ولا قبل أنت قاعد على لي ويس جون مست خال نتخال الوهاب نتخال ما حوار سب الوهاب ما مرح يتعطين كختار على اللون تي عندك أنا استيو ما عرفت بنفس الأرز هنا ريسك فاكتور أيكونا تنسي كم تنم قال حمام ذلبو أنت عش بريسك فاكتور أيكونا جنسي ناي ما ينام تنفاس يكون ناي سام بحمام انتحر دا حيزون ولا في الإنفلونزا مثلا تعمي برتعمي مخنياتو تي لتنسي نتي سامبو أن لعل تزدف أو كم لبن كتنفسان سامبو أو كم لبو خزرق حيغلني تلازي أنت هيدا بتحقق لما تن نقران تي يكون تحاس أبو زبهال كاف سبر حاق أبو زبهال تزلو بروفنشن سينا بحد كخك هاتلا اللون زوم نحمام دي تقالعو دبلنا يمتهم لعل ريسك فاكتر كنبلوم تعنا احنا بالعل درجة استقالعو نبلوم كفالات هبرة تسب كابت كالي تخال سوون تلوها بمبرحيتات كختلو نعو تمازيزو خيل قبو اكوان تخونا زون بفلاي كتقو تخلو لعل تخلو دلوهم كقبرو لقباتن قالو تبلسخ خمخري تي وان لازم لو عرفتي appropriate diet لوهم تبلوك بالعي stress نايمق الناس كاب كلو كن يزوم high risk نبلوهم نايب حقي isolate خقبرو لوهم نفسهم ودما complete social isolation سي كتلو لوهم نحنا دما نزومكم أم ذلوا صدرة بتخاقل متن هين أربعم قداس قدفوهم مال تايفونن عند هذا ولنا انتاي قوديلو انتاي مت انتاي ذلنا جرالو لنا خاء كل كذي ولا خي قودلهم أسبيز أم ديو كيس أمهم ولا بتليفون ديو كان على لومن كنا زاروهم نجيب أننا نعاتهم كابتي ريسك نعاتهم آلي ناسي جن تي مورال يكون تي كوميونيكيشن يكون كنتصل كم ذلنا مو أسبيز يكون زخون حاجة سكن جرالهم أنت أشم على المايبل. كذي حتى كحب محبراوي مرخي بتعتم في أمريكا خاب حدا تختار تطلعي بغربة حتوي وتحطون تاي دبل كساب حجيت حمام خاب زرقي تلوها بممرحيتات بمولو نت حمام نمكل خالو كوسلو دق بأمس قوم تتعتيو بات حمام تتحزس مو ملكة تاتو استرقي خمون تمر ميرو استرقا قط أسبك أنت أخي قبرالو أنت يسو قوم تتعتيو خطال للو أنت أنا نبي مجمرتا ناتم دكتور وناتحال خايم ناتم primary care doctor مالتي دوان دوبلك خمسة سمع عن اللو عند حريلو administration كهو من كل يوم immediately quarantine كتقبر على كوا على خان نفسها خاف جزاء خاف كدرة إلي مسخدرة أي تدم جن نت monitor كبر temperature نتيجة لك سمع كذا اللو monitor كبر أجي مبزحتي عند حرداء ثم دكتورات عند حرداء نجيهم كوينهم دوبلهم كمل لقاء لهمون تحطي كل يوم. إذا سابزين عند حرداء تسمي عطن الله يسمع طبق يسمع عنا اللي من الله شكيه اللي واني إلو نفسه فارنتين عند حر غيره تي كما يقدر دي زلو ولا انت عند عنا سئز خوون عطني ساب سلستوي معاك مش تسي قال لخمري أذو تنانو عند حر نستوينو تقدر ديو بس زي كوينو خا أقدر ديو قال قالي أخا أول حانت زي قدر دالو تسمتم تلازي انت أين نبل نعسر تربعة معالتي فارنتين كونو لك واسئي بلوم عند حرداء تي حمامة تي بسمعوا سيمتمس عند حرداء جديدو يويلكا بعري كم يسمع عن اللون ويك أملاين سنفاس محتار محرال اللون ويك أحلمات نروم بناي سامبا نجير نروم بناي لب نجير نروم مو عند حرداء سبب متنفاس بس حن شل كلهم 911 دمانة إمرجنسي دوغو لا تقولم كم زي خمسي يسمع عن اللون كم زي اللون من نروم كلهم حجي أنا خمسي تقوس عند اللون فيلم تومز مسؤول اللون ناي إمرجنسي حقيقة سرعت بسرعة تتأنققهم ذات اليوم كدام تخرينا ومالت يوم مالتي مخنياتو تسببنا الباشي بلوه خوغن ما مالتي عند حرداء سقال قوطة زي ذات حمو اي صبغ اي سمع عن مزلو عند حرد اللي خوينو ناب حكي من عايب الودو قال له حجي ببزحكي وبز حجي انا بسرحلو قال لنا بهم قلت تعشو ملكة زلو سب عند حرد مزلو نبينو انا باتهو نبينو النوو بسرعة person under investigation is بحال مالتي إذا سي من الواجه اللي خبوني لو سد أنت أشمو زقمقم نبين هو اللي هو بسرعة تزلو حكم اللاجيرنا ده جنا تي كاتي أنت أشمو سامبل وين أخذ صبورورو خابو فينجا وسبنا نسدو مالتي تتست نقبر تقام شعو ولا حنت نقبره لو سريلا نقرهلا ماسكيبنا بق عند جنا أنت كوارنتين كونك أخا ويكون كي أخي
مسر كيتقربوا بتزلخمو كنو صداع مسر نقرخم يزبهال إن بحب دقات حمام برتعوان دان ناي إمرجنسي ندل مالاتيو إذي حاي ما إيركا دقوي خاناب دكتر مخار أيفك أدني ولا ناي إمرجنسي روم أيفك أدني مهنياتو إزوم إمرجنسي روم بتقيم بزي ما تقن بزوح انت أشتم إذا اللوم لازم زحامو خد كتانا خلو ويكا زيد لك حمام كيس كأخا تملس إن بحب دقات عينار كاخن إن بحب دقات خمز والكوخي إذي التست بوزيتيف إن بحر كوينو ولا حان تقبر نقري لن بحب دقات كل إذي حان كاخن بوزيتيفها من اللو قزا زوم سباتا أوزلو كنت أشمو مرمارا خدبر اللو مالو investigation contact investigation إذي بحال أبدأ خوات إخان ركاليفا أبسرح كمن من اللو الكان تم كلهم كونتاكت نبرو اب كوارنتين كمز خون نتعلم سم كوارنتين جرم انت كم سمعهم ويحمام يسمعهم ناي سمعهم تصبى مالتي اجي بز اوانزي نت ناي كتماتكون وكا ناي سيف بابليك ديبارتمنت قاتي سدلو نسيك هاتلو مالتي حامد تلخو لحد عدت عنا عندي حتى لاختي خوين امو عندي حرد توزيع خوينو ناي قدنا بإمرجنسي قريدا لو وكا ابزعدي 911 بل عندي حنا إمرجنسي ها بسرعة تبتنا خوص بشالكتك تزلو حكم النان تعنا نقبر الكمالات عب إرترا حادة سبكم تتحزة تقريت اللو عب زحالة فسومون عب إيتوبيا قطري بتحمام تتحسو سبات عصر تخلتا بتحو اللو عب زن أما بعبال زرقة بعد بحالة هاقرات كم بعال إرترا إيتوبيا زرقة حز حمام نمكو تتعر انتاي سوقم تتحكو سدار لون مجمرت أخبال زغلي ولا أمريكا ودسلت أنا حاجر تكون مبرن هالكس أقام علينا كل ماسك يلن بأكل كداونت مكلا خلي يلن بأكل جوانت تات يلن لذي درجة 5 علينا نخيد لنا بعلهنا مالتي جند عند حد آتو سبت وزعو تحكم لنا قالوا مالتي مبرين مكلا خلي ولا حنت نجر كل سبت هلو مالتي يكون عندنا أبحكم لنا زلنا بأكل يبلنا لذي منيو أبناي ناينات صرح بسرح منيو كات صرح الك راشين ده جبر كأخ سلاب كندز سلاب كندز سلاب حجي مهنياتو بأكل أنت أجمل صارح سوزي اللو مالت protective personal protective equipment إذا بحال نشوف أخمس بالكوخي gown حامس بنت حلمس gown قبرا لني mask قبرا لني عيني مكالا خلوخ قبرا لني كم أخا قوانت بقالخ قبرا لني إذا حزت بزي ما تقن قالو مش أبساسي علم أبزع الدين كزار سوى أمريكا إذا بل أوروب كبره دليئي فخاتي تقن أبعدي بحل في ساسة علم داماي نقر أبز حج خمزة أمريكا مجمرة ولا حنتي نبرنا عنده حقي إجاي تباهلو جن خمز مسألة يطلع لنا الجن مسألة وزه نرق لنا من متاعنا رزلنا تست لنا قبر زلنا وبتعم تقصات بحنسة يخيد له بحنسة كلها ما تلا تبالي عب حنسة ما تهاي كونن الجسي أمول علمسي أسيرو سرو بسردة إذا مسأل عيرة أنا تست على قبرنا متاعي ألف نقبر أساسا علم زلنا ولا حجرنا يخون ولا إثيوبيا تتي زبها زلوا تبعي فقفو هاي تسأمو أدني تقبلوا بتكستان هاي تخدو مسجد هاي تخدو تبها لارزيو هون كأنصر حلوه تهزبنا بتعني هاي ما نتابيو تكاريو يا زحام مر أي فتيو بالذات كل تأترك بالله بالزاي قدس أبويديو أديديو حتى نيجا قلة كمل لكم دال لكم دال كأن تأتان مخد تأشم يبلون بقدم حد حادثة بنت حدني وسدأ بتسبب دينا كده بخري أمنه خمس بحال نجري لنا أبي وعلم ساتون شو قيدهم قال ما تنكفهم دم مزيم أتبص يوم كده مزيم ولا ببابور دم سائل مزيم أدي نفس وكف حادثة كل جزء أبريسكو حمام كم حالة في الدهر ولا يحازو أحازو زي فلتنا لأنه كله حمام كم محالة كم زخ القصيرنا من كل قرى لنا جزا جزا مخاد يا يقدرونها نقدر كل جزئين حرق لي حزنا أبعدنا سلام تبهل سلام تبهل فينا سلام كنبلاي بلنان مالك بإركا هيكا سلام بال بس عن زبهل كنت أشتوك بلان لبو بتكشتان كيكا زي كأتخا أمن دقم سلم كام خاد أي كترف على لبو مسكال مسلام نايك أشي مسلام بس كل بتاسي بس وانا زي نعنا تخيمانو تخم زبدلنا وقلت أريبلهم بداس عنا نحن حلو خنزلنا مش نعنا بكسرنا نتهزبنا نكال أخو خمزة لنا إيه كاب كله خاب قدامي يزرق أخوة بس مرا قدانا حرمت وطولي إذا قدات مالية إذا كل سببون داولين دا تمحل لك خيد نايب حقي إذي ديزاستري إذا كل تزرق إذن داخل بوكو إيه حمام ما تزلو إذا كان عيادة بابليك جازرين دمات سبت أكيبتا
እንታሽ ምኻት ጠጠው ክብላለው ዋላ ኢትዮጵያ ይሁን ዋላ ዝኾነ አፍሪካ ሀገራት ቦታ እሱ ጥራይ እቲ ፕሪቨንሽን ጥራይን ዓና ክሕግዘና ዝኽእል እቲ ፕሪቨንሽን ወይ ምክልኻል ማለት ከዓ ክንሰማዕ ኣለና እቲ ሶሻል ኣይሶሌሽን ዝበሃል ወይ ሶሻል ዲስተንሲንግ ዝበሃል ንበይኒና ሕብራ ከይተኣከብና ገገዛና ሒዝና መከላኸል ዘለና ንዓና ካልእ ነገር የብልና። يغنيلي دكتور هانا سلزهاب كن لسفيح مبرهي امو داتا كتبليو تدلي ملقت انتلو عدل كبكمو على مدينا نلو ملح حسبنا يخنزازم تي كبلو زدلي كم زي حجي زبالكو هزبنا فكار لوه حقاقا زي تزخونة تبهلنا نعانا ابتنك اخوان نائم تاقو فنك اتبالنا حقاقا زو ويدما تاش مباتا يكون بزقوان لزي تي مقربا مقررب ካብ ክልተ ሜትሮ ሕታ ክትቅርባ ኣለካ እዩ ዝበሃል ነብስኻ ክትእክተኣሊ እንድሕር ድኣ ንስኻ ኣነ ንድሕር ነብሰይ ኣለይ ሞ ሕማም ተዘይሒዝኒ ነዞም ስድራይ ከዓ ኣይመሓላልፈሎም እየ። እቲ ካልኣይ ከዓ ክብሎ ዝደሊ መንእሰያት ተመጋጠሚ ኣብቲ መጀመርታ ናይቲ ሕማም ናይ ዓበይቲ ሕማም እምበር ንኣሽስቲ ሓይም ክበሃል መፅእሰ ዝነበረ ኩሉ ሰብ ከም ዝዋዛ ተወሳዛ ወሲድዎ ነዚ ናይ መንእሰያት ከም ዶላር ንዓና ይትንክፈናን ድዩ ገለ ድዩ ኢሎም ወላ ሓንቲ ቁም ነገር ኣይገበሩሉን። ሕጂ ግን ከም ንሪኦ ዘለና ደቂ 22 ካብ 22 44 ዝኾኑ ካብቶም 25 ዝሓሙ ዘለዉ ሰባት እዮም ዋላ ቻይና ተራእየ እዩ ዋላ ኣብ ዓጢላን ዝርአ ዘሎ እዩ። ስለዚ መንእሰያት ናይ ብሓቂ በቲ ዘሎ መምርሒ ሕጊ ዝወፅእ ዘሎ ተኸቲሎም ወይ ድማ እቲ ሓበሬታ ዝሎ ተኸቲሎም እንዳተሓቆፍካ እንዳተተጠረአ ሓሳምካ ድገለመለ ኩሉ ክተርፍ ኣለዎ እንድሕር ድኣ ነቲ ሕማማት ክንሕዞ ክንቋፀሮ ትኽእልና።